بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون، وزيراعظم Shehbaz Sharif China international development cooperation agency جي چيئرمين سان ملاقات ڪئي آهي. ملاقات ۾ ٻنهي ملڪن جي گڏيل سهڪار کي هٿي وٺرائڻ جي حوالي سان خيالن جي ڏي وٺ ڪئي وئي. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته پاڪستان چين جي ترقي کان فائدو حاصل ڪرڻ چاهي ٿو، پاڪستان چين جي ترقي جي ماڊل مان فائدو حاصل ڪرڻ چاهي ٿو. وزيراعظم شهباز شريف چيو ته سيٽلائيٽ مشن سان پاڪ چين دوستي سرحدن کان پار هاڻ خلا ۾ پهچي چڪي آهي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪندا هلون ناظرين هڪ ڀيرو ٻيهر ٻڌائيندا هلون ته ملاقات ۾ ٻنهي ملڪن جي گڏيل سهڪار کي هٿي وٺرائڻ جي حوالي سان خيالن جي ڏي وٺ ڪئي وئي وزيراعظم شهباز شريف چيو ته پاڪستان چين جي ترقي کان فائدو حاصل ڪرڻ چاهي ٿو پاڪستان چين جي ترقي جي ماڊل مان فائدو حاصل ڪرڻ چاهي ٿو وزيراعظم شهباز شريف چيو ته سيٽلائيٽ مشن سان پاڪ چين دوستي سرحدن کان پار هاڻ خلا ۾ پهچي چڪي آهي، چين سان زراعت، آء ٽي، معدنيات ۽ ٻين شعبن ۾ سهڪار وڌائڻ جي ضرورت آهي. وزيراعظم Shehbaz Sharif China international development cooperation agency جي چيئرمين سان ملاقات ڪئي آهي، ملاقات ۾ ٻنهي ملڪن جي گڏيل سهڪار کي هٿي وٺرائڻ جي حوالي سان خيالن جي ڏي وٺ ڪئي وئي. وزيراعظم شهباز شريف چيو ته پاڪستان چين جي ترقي کان فائدو حاصل ڪرڻ چاهي ٿو، پاڪستان چين جي ترقي جي ماڊل مان فائدو حاصل ڪرڻ چاهي ٿو. وزيراعظم شهباز شريف چيو ته سيٽلائيٽ مشن سان پاڪ چين دوستي سرحدن کان پار هاڻ خلا ۾ پهچي چڪي آهي.